ناظرين وفاقي حڪومت پاران پيٽروليم شين ۾ واڌ کانپوء اڏيرو لال ۾ مهانگائي عروج تي پهچي وئي آهي. شهرين مطالبو ڪيو آهي ته پيٽرول جا وڌايل اگهه فوري طور تي ختم ڪري رليف ڏنو وڃي. ان حوالي سان ڏسون ٿا اڏيرو لال مان محبوب نيوز نيٽ ورڪ جي رپورٽر شاهد خاصخيلي جي هي رپورٽ. سرڪار پاران جيڪو گذريل 15 ڏينهن پهرين جيڪو 15 سيپٽمبر تي جيڪو 5 رپيا في ليٽر پيٽرول مهنگو ڪيو ويو، ان کان پوء وري 1 آڪٽومبر تي جيڪو 4 رپيا ليٽر پيٽرول مهنگو ڪيو ويو، ان حوالي سان اسان اڏيرو لال اسٽيشن ۽ ان جي ڀرپاسي کان ايندڙ ماڻهن کان پڇنداسين ته ان جو ڇا چوڻ. ڪا خبر ئي ڪونه ٿي پئي بس هر ڳالهه وزيراعظم کي گذارش آهي ته ڪو هاڻي اسان جو اهو ئي مطالبو آهي ته هاڻي ڏسي پيو حال احوال بس جيڪو به ٿي سگهي اهو ڪري. سستائي ڪري سستائي ڪجهه ڪري ڪجهه رحم ڪري غريبن تي. مهانگو ٿي ويو هاڻ اٽو مهانگو ٿيو گهر به ڪيڏانهن وڃون گهر به وڃون ڪيڏانهن اٽو به مهانگو ٿي ويو تيل تاريخ اسان جي 30 رپيا ڪلي ۾ هاڻ ڪجهه غريبن جو اسان ٿا ڪن حڪومت الائي ڇا پئي ڪري خبر ئي ڪانه ٿي پئي. ڇڏيو آ صفا اسان جي وٺڻ جي پهچ کان ئي پري آ باقي هاڻي گورنمينٽ جيڪو آ ايترو تيل مهانگو ڪيو آ ڪنهن به دور ۾ ايترو مهانگو نه ٿيو آ. سائين تيل مهانگو ڪري حڪومت چيلهه چٻي ڪري ڇڏي آ غريب عوام آهيون هتي تيل ڏينهون ڏينهن مهانگو ٿيندو وڃي ڏينهون ڏينهن مهانگو ٿيندو وڃي اسان حڪومت پاڪستان جناب وزير اعظم عمران خان کان اپيل ڪنداسين ته تيل جيڪو سو ڏينهون ڏينهن مهانگو ڪندو وڃي انهي جي لاء اسان اپيل ڪنداسين ته لهٰذا غريبن تي رحم ڪيو وڃي. تيل ايڏو مهانگو ڪري ويو آ حڪومت ته اسان ڪجهه پوري ڪونه ٿا سگهي ڪري سگهون صحيح آ اسان پاڻ غريب ماڻهو ڇا ڪري سگهنداسين. تيل جو پئسو خرچ ڪڍنداسين ته پوء گهر جو خرچو ڪير ڪڍندو؟ اسان مزدور ماڻهو ڪاروبار آهي ڪونه تيل مهانگو ڪري ويو آهي. کاڌي پيتي جي پيٽرول وڌي ٿو ته ان جا کاڌي پيتي جيڪي به اشياء آهن سڀ اهي وڌن ٿيون. پيٽرول سان معيشت تي پورو اثر پوري معنيٰ غريب تي وڏو اثر پئي ٿو. هينئر پيٽرول گهڻي ليٽر ٿي ويو؟ هينئر 128 رپيا 90 پئسا. ڪئميرا ٽيم سان گڏ شاهد خاصخيلي، MNN news, Udero Lal.